طبعا هذه القصيدة لها أكثر من يمكن 28 سنة أو 30 سنة. هذه قلت في لابن ناصر، الله يخليه عقله وياك. أقول ناصر أوصيك أنا يا أبوك درب الشجاعة، وحط صخرك رجال، شلون عندي؟ حط صخرك رجال ولا تصير اتكالي، عز نفسك عن قروب الدنس والدناعة، واترك القيل في شيء ولا له مجالي. المجالس مزالج لا حضرت اجتماعه، والمراجل لها بين العرب صيت عالي. شد عضدك اخوانك وكل الجماعة واتبع الطيب اللي مسند للعوالي، من مشى بالصحاري لا يؤمن اسباعه، ومن زرع بالردي خسران اول وتالي. وبالعقيدة مع السنة تمسك بطاعة، هي سعادتك بالدنيا ويوم الزوالي. واحفظ الوالدينك طاعة واتباع، وابسط الهم وابعد الهم عنهم باللقاء والوصالي. واحفظ الجار بالمعروف وبالحق راعة، وصن عرضه على طول الزمن والليالي. والغرور ابعده ولا تدور اطباعه، وابسط النفس للي يستحق الجلالي. والختم عد برق اللاح واسفر شعاعه، وعد ما بالجزيره من سهول وجبالي على الرسول الذي ربي اعطاه الشفاعة. الف صلوا عليه اعداد قيل وقال. السلام عليكم والمعذره فيه.